جتھاں اڄ ٻہوں وݙا سانحہ تھئے چوٹی زیرین اچ۔ میݙے نال او نوجوان موجود ہن، بہادر نوجوان، جنہیں کم سے کم 35 کنے 40 بندے کوں کڈھے اپݨی تیراکی نال۔ انہاں نال ڳالھ کریندے ہیں کہ واقعہ تھیا کیویں وے، تساں کتھاں ہاوے اور کیویں کڈھے وے؟ تساں کھڑے ہاوے؟ جی، اساں موقع تے ہاسے جیلے سانحہ بݨے۔ کتنے بندے اس وچ؟ بندے تقریباً 100 دے نیڑے نیڑے بندے ہن پئے۔ اساں جیلے آئے اتھاں ٹرالی ڈھٹھی ہے نا، اساں ݙکدے آئے اتھاں سارا نہر اچ بندے ہن۔ بڑا سانحہ ہے، بڑا دردناک واقعہ ہے۔ بڑا دردناک واقعہ ہے۔ سارے کنے جیڑھا کجھ تھئے اساں الحمدللہ کیتے، جیڑھا سو اللہ عزت ݙتے، او ݙتے سی اساں۔ کوئی ہئی بندہ تیراک ہئی انہیں چوں جیڑھا آپ کوشش کیتی ہووے نکلݨ؟ نہیں، نہیں، کوشش کیتے نے، کئی بندے ہن، کوشش کیتے نے، کجھ نکل ڳئے نے آپ، کجھ اساں کڈھے نے، تقریباً اساں 30، 35 بندے کڈھ گھدے۔ تساں کڈھے نے؟ گھدے نے، جی ہاں۔ اچھا، بالکل صحیح سلامت؟ صحیح سلامت ہن۔ ٻئے اساں تقریباً 8، 10 بندے ٻئے کڈھے نے، بے ہوش ہن۔ ہک ٻڈھڑا او ڈیتھ تھی ڳیا تقریباً، اتھے چا ڳئے ریسکیو والے۔ اساں ریسکیو کوں فون کیتے، او آ ڳئے، ساݙے نال مدد کیتے نے تے پولیس ہی آ ڳئی ہے، آرمی آ ڳئی ہے، سارے آئن ساݙے نال مدد کیتے نے۔ اساں دھرکدے آئے تے سارے نہر اچ بندے ہی بندے ہن۔ سارے نے جیڑھا کوئی تے رسا، پیپ ہن۔ نظردے ودے ہن؟ جی، بندے نظردے ودے ہن، سارے بندے ہن اوندے وچ، نہر دے وچ ہن۔ جیڑھے علاقے والے، تساں کتنے بندے ہاوے کڈھݨ والے کوئی؟ پہلے ہاسے ترے چار بندے ہاسے، ولا سارے کزن وغیرہ سارے دکاناں ساݙے اپݨے نے، اساں ٻیٹھے ہاسے تے بندے ڈھیر ہن۔ تیراک ہن پئے سارے کڈھݨ؟ جی ہن پئے، ولا بعد وچ 10، 15 بندے ٻئے تھی ڳئے نے۔ اگر اے نال ہمسایہ ہن تے انہیں پورا پورا حق ادا کیتے ہمسایہ گیری دا۔ شاہانی برادری دے نوجوانیں کوں میں سلام پیش کرنا کہ انہیں اپݨی بہادری نال مدد کیتی، انہیں جان بچائی ہے اور ہک جان انہیں بچائی، ماشاءاللہ 30 کنے 40 بندے کوں اتھاں خواتین ٻچیں کوں کڈھے نے اور سارے نال ہن۔ سچویشن ݙسیندے ٻیٹھن۔ ویسے عام طور تے اگر کوئی بندہ ہک وی اگر ڈھہہ ونڄے تو کوئی بندہ کڈھݨ نہیں ویندا اوکوں، اوکوں اپݨی جان دا خطرہ ہوندا ہے۔ میں انہاں کوں سلام پیش کرنا، نہ رشتہ داری ہئی، صرف اور صرف انسانیت ہئی۔ ٻیا کیڑھے بھائی جان ہن؟ ماشاءاللہ، پہلے تو میں تہاکوں سارے کوں سلام کرنا، تساں اتنی بہادری کی ہے۔ ہک انسان دی جان بچاوݨ سارے انسانی، جیڑھا نا جان بچاوݨ دے برابر ہے۔ تساں ماشاءاللہ 30 کنے 40 بندے کڈھے وے۔ اچھا، جیلے ڈھٹھے، تساں اتھیں کھڑے ہاوے تھے؟ اے سر تقریباً 8، 8:30 دا واقعہ ہے۔ اے لڑکے سارے سکول ویندے پئے ہن ہوں ویلے۔ تے ولا ایہا کال تھئی ہے کہ بھئی کوئی بندے نہر اچ ڈھہہ پئن۔ لڑکے سارا ولا اتھاں واٹر سپلائی ساݙی ڈیوٹی ہوندی ہے، ولا نال ساݙے علاقے دی فیکٹری ہے، لڑکے سارے اتھے موجود ہن۔ میݙے بھائی ہن رمضان خان، رشید خان، عبدالرحمن خان، ٻئے وی کزن ہن۔ او آئے ولا فوراً ݙٹھے ٹرالی ڈھٹھی، بالکل ادھی ٻاہروں ہئی تے ادھی اندروں ہئی، مطلب ویندی پئی نہر دے وچ۔ ولا انہیں چھلانگ ماری، تقریباً 30 توں 35 بندے، ٻچے نال، عورتاں نال، مرد حضرات کڈھے نے۔ جیڑھے نا انہیں کنے جیڑھا کوئی تھیندا، انہیں ٻہوں نوجوان ہے، ٻہوں ہیلپ کیتے، ٻہوں۔ بھائی جان، ذرا ہک منٹ بیٹھے۔ اے سارے بہادر نوجوان، ماشاءاللہ، کتنے بندے کڈھے یار؟ تقریباً چھی ست بندے ہن تے ݙو نوجوان عورتاں ہن، ہک ٻڈھڑی ہے تے ٻیا ہک نکڑا ٻال ہا، تو او جنہاں کجے دے پل دے تلے۔ سچویشن ہئی اوں ٹائم، او تردے ویندے ہن، سر کڈھے نے، ݙٹھے وے کیویں؟ جی، او ݙو عورتاں جیڑھیاں ہن نا، او تردیاں پیاں ہن اصلوں اتے، انہاں کوں جیلے چاتے وی نا، تے ولا ہک عورت ہئی بالکل اوندے سر دا اتلا جیڑھا تالو جایا، ایہا جا ݙسدی پئی۔ اوں توں بعد جیڑھا نکڑا ٻال جیلے کڈھے می، او بس ویسے میں قدرتاً ہتھے آ ڳئے، بس اللہ دے بچاوݨ دے کم اوندے اپݨے راز ہن، او قدرتوں ہتھے آ ڳئے بس۔ صحیح، صحیح، صحیح۔ اے تے سارے بالکل، جیڑھا نا کم عمر نوجوان، قد تے میں کنے وݙا ہے لیکن شکل کنے ٻہوں معصوم لڳدے پئن۔ کیا سچویشن ہے یار، کتنے بندے کڈھے تیں؟ سر کڈھی پئن، کجھ نظردے پئن، پیر ڄنگھ ہک جا تے نظردے پئن، اساں سݙ ݙتے اندروں۔ بھرا نال ہن، سوتر نال ہن، ساتھ سارے۔ نہیں، تیری حالت تے میکوں اتنا لڳدی پئی ہے، توں میں کنے سنگل ہی میں۔ نہر چوں بندے تاں کیویں کڈھ گھدن؟ ایویں الحمدللہ اللہ تعالیٰ توفیق ݙتے، ولا اساں کڈھ گھدے۔ اچھا، جذبہ جنون ہووے تے کوئی وی کم جیڑھا نا میکوں لڳدا ہے، ناممکن کائنی۔ ہݨ ݙیکھو، ایں بندے دی حالت ݙیکھو، مطلب، میں کنے ٻہوں سنگل، جیڑھا نا، کمزور ہے۔ لیکن ایمان، جذبہ، جنون ہووے تے کشا وی تھی سڳدے۔ کتنے بندے کڈھے وے؟ چار پنج بندے کڈھے سے۔ ہک ݙو عورت ہن، نوجوان چھوہر ہن، نکڑے چھوہر ہن، بہت انشاءاللہ کڈھے سے، ماشاءاللہ۔ ماشاءاللہ یار، تہاݙی بات کوں سلام ہے، تساں مطلب کہ بندے ٻہوں گھٹ لوگ ہن، تیراک وی ہوون، اگر کوئی ٻݙدا ویندے تے بہادری والا کم ہے۔ میں سلام پیش کرنا کہ انہیں اپݨی بہادری نال مدد کیتی، انہیں جان بچائی ہے اور ہک جان انہیں بچائی، ماشاءاللہ 30 کنے 40 بندے کوں اتھاں خواتین ٻچیں کوں کڈھے نے اور سارے نال ہن۔ سچویشن ݙسیندے ٻیٹھن۔ ویسے عام طور تے اگر کوئی بندہ ہک وی اگر ڈھہہ ونڄے تے کوئی بندہ کڈھݨ نہیں ویندا اوکوں، اوکوں اپݨی جان دا خطرہ ہوندے۔ میں انہاں کوں سلام پیش کرنا، نہ رشتہ داری ہئی، صرف اور صرف انسانیت ہئی۔